اللہ جل جلالہ فرمائنے کہ سورہ توبہ تہا، اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، کہ لہتے ہنچے ہستیں مشرکان کفاران توکا کہ آہاں وتی عالم اور وتی ہما صوفی و عبادت گزار نیکیں مردم کہ اشاں چو کت، اشاں ہمے مردم وتی الہ و معبود و رب جوڑ کتا۔ تو اے آیت چنیا صحابی اے وقت کہ اے آیت اشکو گوشی کہ اللہ رسول ما و مشرک بیتگیں، کافر بیتگیں، بلے ما وتی علماء، عالم رب جوڑ نہ کتگاں، ما وتی بزرگ رب نہ کتگاں۔ اچ تو اللہ جل جلالہ گوشی کہ ما رب منتگاں۔ یعنی ما نوشتہ کہ اے عالم میں پیدا کناں، رزق دیاں، روزیگ دیاں، اے دنیا کائنات اختیار شن دستاں یا اے بزرگ، نہ، ما چو نوشتگاں۔ تو اللہ گوشی کہ مارا گوشگائیں کہ شما رب کتگائیں مردم۔ اے چتو یعنی؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئیے پدا تفصیل بیان کو کہ اشی معنی ہمشے کہ آیا شمع عالم دین دگہ ڈولے بتا، بلے شمع عالم ملایاں باطلینا آہاں یک چیزے ہلار کتا، گوشتگے اے جائز ہیں، حالانکہ اللہ دین نازل کتا کہ ناجائز ہیں اور آ عالم گوشتا جائز ہیں۔ شما ہما عالم پشتا نشتگے، ہما عالم گپ نزرتا؟ شی ہاں۔ گڑا عبادت ہمشی، عبودیت عبادت معنی یکی ہمشی کہ مردم چماں کورکائی، یعنی اللہ دین سر بیت، لا الہ الا اللہ سر بیت، صحیح دین تر سر بیت، آئی چہ باوجود ہنگا تو بگوشے کہ منی عالم گپا ما وتیگا یلہ نہ کناں اور ای گپ شمے صحیح نہیں۔ یعنی صاف آیات، صاف قرآن دلیل، حدیث درو کاینت، بلے اشی چہ باوجود وتی ہما پیر ء، وتی مرید ء، وتی مستر ء، آئی گپا منگ و آئی اطاعت کنگ، اللہ دین خلافا، ای آہانی عبادت کنگ۔ عبادت معنی ہمش اطاعت کنگ، یک معنی اطاعت آئی یک شاخی، یعنی اطاعت کنگ غیر اللہ، اللہ دین خلافا۔ یعنی بعضی مردم گوشی لا الہ معنی چک شرکا یلہ بکن، گوشی میں ملا چو نہ گوشاں بارے۔ سمجھے نا؟ تو ہمینچو آیات آئی دیما بیار بیان بکن، صافیں، صریحیں اور اشانی معنی واضحاں اور نبیانی دعوت واضحاں، سیرت واضحیں، بلے پدا ہم وتی جاہل وتی گپاں یلہ نہ کناں۔ گوشی اللہ چہ ابید ما اے قبران رویں، اے عبادتی نہیں۔ سمجھے نا؟ اے شرکی نہیں، اے کفری نہیں۔ ہمینچو آہاں بگوش، آ یلہ نہ کناں۔ اے اصل ہمشی کہ وتی علماء رب جوڑ کتا، اش معنی ہمشی۔ یعنی آہانی اطاعت کنگ اللہ دین خلافا۔